بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو گوادر ءَ سر، صوبائی وزیر ہم سروزیر ءِ ہمراہی ءَ گوادر ءَ سر بوتگاں۔ چیف سیکرٹری بلوچستان، کمشنر مکران ءُ گوادر انتظامیہ ءَ وش اتک کتگ۔ بلوچستان ءِ سروزیر گوادر ءَ برجاہیں زہرشانی ءُ زہرشانی کنوکانی لوٹانی بابت ءَ بریفنگ دئیگ بیت۔ مزن وزیر عمران خان گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ گوادر ءِ ننداک، بلوچستان ءِ ایدگہ معاملانی سرا ہم گوں مزن وزیر ءَ گوں سینیٹ چیئرمین ءَ گپ ءُ تران۔ زانگ بہ بیت کہ مزن وزیر عمران خان ءَ گوادر ءَ دریاوردانی زہرشانی ءِ نوٹس زرتگ ءُ جیڑہ ءِ زوت ءَ گیش ءُ گیوار کنگ ءِ کڈنی داتگ۔ حق دو بلوچستان کو تحریک ءِ زہرشانی ءُ ننداک ءَ ماہے سرجم بوتگ۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ مہلوک ءَ وتی بنیادی حقانی ہاترا گوستگیں ماہے ءَ زہرشانی کنگ ءَ انت، بلے سرکار ءُ ایدگہ واکدار ءَ آہانی لوٹانی پیلو کنگ ءِ ہاترا جوانیں گامگیج زورگ ءَ بے سوب بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ گوادر ءِ بنیادی حقانی ہاترا مہلوک ءِ زہرشانی ملک ءَ نوکیں درے۔ آئین ءِ پاکستان ءِ درچ ءَ داتگیں بنیادی حقانی واستہ گوادر ءِ مہلوک ءِ جہد نوکیں راہ ءُ درے پچ کتگ۔ شہباز شریف ءَ لوٹ کتگ کہ سرکار مہلوک ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوشی بہ دنت ءُ جیڑہاں زوت ءَ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج ہم بزوریت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ ایپکس کمیٹی برائے افغانستان ءِ دیوان، دیوان ءَ بنجاہی وزیر ءُ فوجی سروک ہوار۔ دیوان ءَ افغانستان ءِ نوکتریں جاورحال، پاک افغان بارڈر، افغانستان ءِ کمی چست ءُ ایرانی او آئی سی ءِ دری کارانی وزارت ءِ دیوان ءِ بابت ءَ دگہ گپ ءُ تران۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی زہرشانی 19می روچ ءَ ہم برجاہ، او پی ڈیز ءُ آپریشن تھیٹر ءِ بائیکاٹ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ۔ ینگ ڈاکٹران ءِ گوشگ انت کہ سرکار ڈاکٹرانی لوٹ ءَ زبردستی منگ ءَ نہ انت۔ داں وہدے کہ مئے لوٹ منگ نہ بنت، زہرشانی برجاہ بیت۔ دومی نیمگ ءَ ینگ ڈاکٹرانی دزگیری ءُ ایف I R king ءِ رد برجاہ انت۔ سپریم کورٹ آف پاکستان ءَ برطرف ملازمانی بحالی ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءَ برطرف کتگیں گریڈ 1 ءَ چہ 7 ءِ ملازمانی بحال کنگ ءِ فرمان داتگ ءُ اٹارنی جنرل ءَ سپریم کورٹ سرپدی داتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ما ملکی معیشت ءَ مزنیں بدلی آرگ ءَ ایں، مئے سرجمیں معیشت گوں درآمدات ءَ گوں ہمگرنچ ایں۔ ما دبئی ءُ سنگاپور ءِ وڑا درآمدات ءِ سرا گزارہ کت کنیں۔ پاکستان ءَ یک مھکمیں صنعتی بنیاد ءِ ضرورت ایں، اگاں ما ملک ءَ مھکمیں انڈسٹریل بیس دات کت نہ کت، گڑا ما معاشی جیڑہاں ڈن ءَ دراتک کت نہ کنیں۔ سپریم کورٹ ءَ ایچ ای سی پرائیویٹ یونیورسٹیانی در قانونی کیمپساں بند کنگ ءِ فرمان داتگ۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ نودربراں ایچ ای سی ءِ نیمگ ءَ در قانونی کیمپساں ڈگری نہ دیگ ءِ سرا آمید گس ءَ کیس جم داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ گوشتگ کہ ایچ ای سی در قانونی کیمپس ءَ پاس آؤٹ بوتگیں نودربراں مخصوص طریقہ ءَ ڈگری بداں۔ صنعت ءُ پیداوار ءِ بنجاہی وزیر خسرو بختیار ءَ گوشتگ کہ اے وہد ءَ پاکستان ءَ 10 لکھ مینوفیکچررز کار کنگ ءَ انت، اے پاکستان ءِ معیشت ءَ جوانیں کردارے ادا کنگ ءَ انت۔ بنجاہی کابینہ ءَ یک ایس ایم ای ءِ پالیسی ءِ منظوری داتگ، ایشی ءِ درچ ءَ نوکیں کاروبار کنوکیں وام دئیگ بہ بیت ءُ کار کنوکانی ہرچ درچ کم بیت۔ پیداواری سیکٹر ءِ واستہ 10 کروڑ ءِ کاروبار ءِ واستہ ٹرن اوور ٹیکس کم کتگ۔ شہباز شریف قول ءِ ہلاف ءَ شکر ءِ بیپار ءِ وسیلہ ءَ منی لانڈرنگ ءِ چالان ءَ الیکٹرک سٹور، پیٹرول پمپس ءَ ہوار اے دگہ 100 مردم گواہ نام گپت کتگ انت۔ ایف آئی اے ءِ نیمگ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز شریف منی لانڈرنگ ءِ چالان ءِ مرکزی ملزم نام گپت کنگ بوتگ انت۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ آؤکیں 15 روچانی تہا پیٹرول ءِ نہاد ءَ کمی ءِ گمان۔ میان استمانی نہاد ءِ پیٹرول مصنوعات ءِ نہاد ءَ یک بیرل ءِ 74 ڈالر انت۔ گوستگیں ماہ ءِ نسبت ءَ پیٹرول ءِ نہاد ءَ 10 درسد کمی بوتگ۔ سرکار ءَ گوستگیں 13 روچانی تہا 68 ءَ بگر داں 74 ڈالر یک بیرلے زرتگ۔ میان استمانی نہاد ءَ تیل ءِ نہاد کم بوگ ءِ سبب ءَ ملک ءَ تیل ءِ نہاد ءَ کم بوگ ءِ گمان انت۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءَ مج ءُ تامر ءِ سبب ءَ لاہور سیالکوٹ موٹروے ءَ ابید فیصل آباد ءُ پشاور موٹروے ہم بند، لاہور ایئرپورٹ ءَ فلائٹ آپریشن ہم اثرمند۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ مج ءِ سبب ءَ بازیں دمگاں چم پہ چم ءَ میم نہ بیت۔ گیشیں مج ءِ سبب ءَ ہمک روچی زند ءِ چست ءُ ایر ہم اثرمند۔ پاکستان ءَ ہندوستانی فوج ءِ دو کشمیریانی ماورائے آمدگس ءِ کوش گوں ترندیں لبزاں ایر جتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ سری نگر ءَ دو کشمیریانی ماورائے آمدگس کوش ءَ ایر جنیں۔ جعلی پولیس مقابلہ ءِ نام ءَ بے گناہیں کشمیریانی جنگ ءُ کشگ بژنی گپے۔ گوستگیں یک ماہ ءِ نیام ءَ ہندوستانی فوج ءِ نیمگ ءَ 19 کشمیری جنگ ءُ کشگ بوتگ اَنت۔